ٻیٹھاں۔ کہیں ویلے کہیں کوں منیوا۔ چاچا سئیں، چاچا نے کی ہے؟ ہاں۔ اے پیراں تے رولیم، اجمل خان، اے پیراں تے رولیم جو پٹکے ݙٹھی ونڄ، پئے لڳدن حیاتی کوں جھٹکے ݙٹھی ونڄ۔ تیݙے ہجر وچ جیڑھے کیتم کٹھے، بھرے پئے نی ہنجوں دے مٹکے ݙٹھی ونڄ۔ لیکن خالد بھائی اور ارشاد خان، دور ہݨ پٹھا تھی ڳئے۔ اڳے سدھا دور چلدا ہا، جݙاں دی 14ویں صدی کولوں اتے ٹپے ہݨ پٹھا چلݨ پئے ڳئے کم۔ تے ول کیا لکھدے شاعر؟ عاشق مست موالی ہوندے۔ شامی خان، اڄ کل دی ڳالھ۔ ہووے سالا، ہووے، جیوے، جیوے۔ نعمان بھائی، عاشق مست موالی ہوندے، تے پیار دا فقط سوالی ہوندے۔ اڄ کل یوسف 100 دے وچوں ہک ادھ یار حلالی۔ تاڑی آوے، تاڑی۔ جیو۔ ارشاد بھائی، ذرا توجہ ہووے۔ میکوں غالباً 23 سال تھی ڳئے، میں محفلیں وچ گاندا پیاں۔ عمر میری ہݨ 43 سال تھی ڳئی ہے، یعنی کہ 23 سال زندگی دا ادھا حصہ ہے۔ تے جیلے نواں نواں اٹھݨ والے چھوہر ہم، او جیویں سارے سرائیکی آہدن، چیک پٹھا ہا سی، چیک پٹھا۔ جیو، جیو۔ فاروق ہاں، چیک پٹھا ہم۔ جی ہاں، ہکو جیݙے ہیں تو۔ اونجھے ویلے میں کجھ قطعے تلکݨے تلکݨے پڑھدا ہاں۔ گھریں دے نال ٻیٹھے ہونے، میں سیکسی کلام نہیں پڑھدا، کیونکہ ساݙیاں دھیاں بھیݨیں وی سݨدیاں پیاں ہوندیاں، آواز دور دور تک ویندی پئی ہوندی ہے۔ اے اسلم بھائی ہوݨی میکوں ٻہوں عرصے توں ڄاݨدن، اکرم بھائی، میں غلط کلام نہیں پڑھیا، کھلݨے ہسݨے مزاحیہ کلام ضرور پڑھدا۔ تاں شاعر نے تاش دے پترے کٹھے کیتے، تاش تے کھیݙدے ہوسو نا؟ میکوں تاں ناں نہیں آندا، میں ناں سݨی وداں۔ اچھا، اے ترکیاں ترائے ہن تے نیلا ہک۔ ایہو نیلا لڳدی، ایہو نیلا۔ ترائے ترکیاں ہوون، ترائے تے ترائے چھی تے ترائے نو۔ والو کو آہدے نا۔ ترکیاں ترائے ہن تے نیلا ہک۔ اوئے پنجاں ݙو ہن تے نیلا ہک۔ عجیب دعویٰ محبت دا آ ڳئے جو مجنوں ݙو ہن تے لیلا ہک۔ تاڑی، تاڑی آوے، جیو میرا خان جیوے۔